مدرسہ انوار القرآن کے دے ختمنا مدرسہ انوار القرآن کے دے ختمنا احسان دا کردگار دے وریگی رحمتنا احسان دا کردگار دے وریگی رحمتنا وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم کلی سبقنا ویلے کی پکی خکلی سبقنا احسان دا کردگار دے وریگی رحمتنا احسان دا کردگار دے وریگی رحمتنا مدرسہ انوار القرآن کی دی ختمنا مدرسہ انوار او جس کے لیے محفل گانے سجی ہے فردوس بری جس کے وسیلے سے بنی ہے اور جس کے لیے محفل گانے سجی ہے فردوس بری جس کے وسیلے سے بنی ہے الو احسان دے دا اللہ دا خوشحالی وی کال پکالو احسان دے دا اللہ دا مبارک شپا ہر خواد آوازنا دا مبارک شپا ہر خواد آوازنا احسان دا کردگار دے وریگی رحمتنا احسان دا کردگار دے وریگی رحمتنا مدرسہ انوار القرآن کی دی ختمنا مدرسہ انوار القرآن کی دی ختمنا احسان دا کردگار دے وریگی رحمتنا احسان دا کردگار دے وریگی رحمتنا محتمم حبیب الرحمن ډیر زیات کوي محنتا مدرسہ اخکاری بری روخان ډیر زیات کوي محنتا محتمم حبیب الرحمن ډیر زیات کوي محنتا مدرسہ اخکاری بری روخان ډیر زیات کوي محنتا گرز بلاس کے بلد علم مشالنا گرز بلاس کے بلد علم مشالنا احسان دا کردگار دے وریگی رحمتنا احسان دا کردگار دے وریگی رحمتنا مدرسہ انوار القرآن کی دی ختمنا مدرسہ انوار القرآن کی دی ختمنا احسان دا کردگار دے وریگی رحمتنا احسان دا کردگار دے وریگی رحمتنا اعزاز طلحہ و بخبادر کلو حفظ مکملا نجات نثار اویس دیر زرکلو حفظ مکملا اعزاز طلحہ او بخبادر کلو حفظ مکملا نجات نثار اویس دیر زرکلو حفظ مکملا سعد حسنین عبدالبصیر خکاری گلنا سعد حسنین عبدالبصیر خکاری گلنا احسان دا کردگار دے وریگی رحمتنا محترم احمد سیف اللہ دے استاد بمدرسہ کے انعام الحق سیب دیر اعلا دے استاد پا مدرسہ کے محترم احمد سیف اللہ دے استاد پا مدرسہ کے انعام الحق سیب دیر اعلا دے استاد پا مدرسہ کے بل علی خان سے ورکوی خکول درسنا بل علی خان سے ورکوی خکول درسنا احسان دا کردگار دے وریگی رحمتنا نہد حفظ شاگردان قاری اسد اللہ سے ستانی حفظ کرو قرآن قاری اسد اللہ سے نہد حفظ شاگردان قاری اسد اللہ سے ستانی حفظ کرو قرآن قاری اسد اللہ سے
ساقب سجاد راوړو ډالې درل شعرونه ساقب سجاد راوړو ډالې درل شعرونه احسان د کردگار دے وریگی رحمتنا احسان د کردگار دے وریگی رحمتنا مدرسہ انوار القرآن کے دی ختمنا مدرسہ انوار القرآن کے دی ختمنا احسان د کردگار دے وریگی رحمتنا احسان د